اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تختی نمبر 2، مرکبات۔ الف لام الف لام الف با الف لام الف لام لام الف لام حا لام الف با لام با کاف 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 با کاف با کاف الف کاف الف با کاف تا تا کاف سا با تا سا یا با الف نون الف تا الف سا الف با سین یا سین نون سین تا سین سا سین سا جیم تا حا نون خا یا حا با جیم یا میم با میم نون میم تا میم سا میم با یا یا نون یا تا یا سا یا نون با لام تا نون لام با یا لام یا تا لام سا سا لام